علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جناب، ساݙے کول جیڑھا پہلی سلٹ جیڑھا ٹک تھیا وے نا سئیں، اے پاݨی دا حال ہے۔ کجھ لوک آہدے پئن کہ ساݙے کول نا پاݨی لہہ ڳیا۔ بھائی جان، اتھے حالی وی پاݨی ساݙے کول ݙٹھے وے روڈاں دے اتوں ویندا پئے پاݨی۔ پچھاں شکر تے الحمدللہ، پچھاں جیڑھی ہیڈ گنڈا سنگھ ہئی، اوندی ہݨ اطلاع آئی ہے، لہہ ڳئی ہے، لیکن اتھے حالی پاݨی جیڑھا فرسٹ ٹائم اے جیڑھا ٹک پیا وے نا، اے آوے جناب، اے میں تہاکوں ݙکھاواں۔ پہلے پاݨی تلے چلدا پیا، اس ٹائم بھائی جان روڈاں دے اتوں پاݨی ویندا پیا۔ اے ݙیکھو، میں زوم کر تے ݙکھاواں، اے ݙیکھو، اے سارا اے ݙیکھو، ٹوٹل پاݨی اتوں نکلدا پیا۔ فارم تھی ڳیا سئیں پرلی سائیڈ توں۔ اے ٹوٹل اتھوں ہݨ پہلے تاں نکلدا پیا ٹکاں دے وچوں، ہݨ پاݨی دی سپیڈ ہووݨ نال نا سئیں پاݨی روڈ دے اتوں نکلدا پیا۔ اے ݙیکھو، تے پچھاں ݙیکھو نا، دید مارو نا، دریا پتہ لڳدا ہے، جتھے دید ویندی پئی ہے، پاݨی ہی پاݨی ہے۔ ایسے اڄ کوئی خبر ہے یہ مارشی صاحب کوئی اڄ لہوݨ دی؟ اڄ گنڈا سنگھ تے کمی تھئی ہے۔ آہدن 1,70,75,000 تے ہی کھڑی ہے۔ شاید والی ڳالھ ہے۔ 1,83,000 تے، لیکن 1,83,000 دی خبر صحیح ہے۔ اگر شکر تے الحمدللہ پڑھدے ہیں، کمی تھیوے بس۔ اگر جیویں پاݨی لگاتار اتھے کھڑا رہے تے پاݨی تے ساݙے کول بڑی تباہی مچائی کھڑا ہے۔ اس ٹائم we تباہی مچائی کھڑا ہے۔ پاݨی سر توں تار تھی ویندا نا، ساݙے کول ایہو کم تھی ڳئے۔ فصلاں ٻݙ ڳئیاں سئیں، تے باقی جیڑھیاں نا گھر، ہݨ گھراں چ نا پاݨی داخل تھیوݨ پئے ڳئے۔ اے سئیں پہلا ٹک ہے جناب، اے ݙیکھو نا روڈاں دے اتوں پاݨی ویندا پئے، ݙیکھو روڈ دے اتوں ویندے پئے۔ اے ݙیکھو سارا ٹوٹل روڈ دے اتوں پاݨی بڑی سپیڈ نال ویندا پئے۔ اے موضع جندو شاہ چکری سیال والا اے سئیں، اے سکول تھی ڳئے جناب، میرے گھر دے نال ہی ٹک پئے۔ تے اڄ پاݨی دی سپیڈ ساݙے کول بڑی تیز ہی ہوئی جناب، بڑی تیز۔ غلام حیدر، اڳاں ونڄݨ دی کوشش کریسو؟ ویندے پئے وے؟ اڳاں نہ ونڄو، خیال کرو سئیں۔ ݙکھایا سئیں، ݙکھایا۔ نال خیر تے پاݨی اڳاں بڑا تیز ہی تے بڑی پولی جگہ تھئی پئی ہے۔ ݙیکھ بھال تے جناب، پاݨی ٹکاں چ ݙیکھو نا، بڑی سپیڈ نال نکلدا پئے، بڑی سپیڈ نال نکلدا پئے۔ ایسے موضع جندو شاہ چکر سیال، تحصیل خیرپور ٹامیوالی، ضلع بہاولپور جناب۔ اتھے اڄ ساݙے کول پاݨی دی جیڑھی رفتار ہے، بڑی دھواں دھار رفتار ہے سئیں، بڑی رفتار ہے جناب۔ اے چھوٹا جیہا منی ولاگ تہاکوں ݙکھایا، ایہو کجھ ݙکھایا۔ اے سائیڈ توں جیڑھا وی پاݨی آندا پیا ہے، ݙیکھو نا، اے حال ہے، اے گھر حالی کھڑا ہے ماشاءاللہ۔ قسمت ہے تاں بچ ویسی، نہیں تاں ول اللہ حافظ۔ اے حالی وی ݙیکھو نا، اے گھر کھڑے وے۔ شکر تے الحمدللہ مضبوط گھر ہن، حالی کھڑے ہن۔ اے گجراں دی وستی تھی ڳئی، اے وی گھر کھڑے وے جناب، اے ݙیکھو۔ ساݙے کول شکار ݙیکھو سئیں، اے شکار ݙیکھو کیویں پاݨی سئیں بڑی تیزی نال ویندا پئے سئیں۔ ایندے نال دے ساݙے کول کݙے 10 توں 15 ٹک تھئے پئن، جیڑھا سارے وستی کوں ٻݙیندا پئے۔ اے سدھا دریا چوں پاݨی آندا پئے تے سدھا اڳاں وستیاں اندر ویندا پئے۔ اے ݙیکھو، اے حال ہے سئیں، اے ݙیکھو، اے وستیاں کھڑیاں وے نال۔ اے ݙیکھو، اے گھر کھڑے وے، اے ݙیکھو۔ سامݨے گھر کھڑے ہن، پتہ نہیں کیا حالات تھیندے انہاں دا۔ پاݨی تساں سپیڈ چیک کرو، پاݨی کتنی سپیڈ نال وہندا پئے جناب، بڑی سپیڈ نال۔ اے سمجھ نہیں آندی پئی کہ پاݨی کیڑھی طریق رکسی۔ لیکن ہݨ تہاکوں خبر، تہاکوں پہلے وی ݙسیا کہ خبر تاں آئی ہے ہیڈ گنڈا سنگھ دی، پاݨی لہندا پئے۔ اساں تاں آہدے ہاسے مزید پاݨی لہوے۔ اے ݙیکھو نا، اتھے سئیں ساریاں فصلاں ہن، سارا، اے ݙیکھو سک سک ڳئیاں۔ پاݨی ݙیکھو کھڑا ہے۔ اے ݙیکھو، اے ݙیکھو سئیں، اے ݙیکھو، اے گھر کھڑے وے سئیں۔ اے ݙیکھو نا ٹوٹل، اے ݙیکھو پاݨی دی سپیڈ تساں چیک کرو نا سئیں، اے ݙیکھو، اے سپیڈ ہی ہے۔ اے چھوٹا جیہا منی ولاگ تہاکوں ݙکھایا، ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، انشاءاللہ کل والی وݙی ویڈیو چ ملسوں، پورا وزٹ کرویساں۔ کل والی ویڈیو دا انتظار رکھیسو، انشاءاللہ کل والی ویڈیو چ نا پورا ڈیٹا تہاکوں ݙکھیساں، پوری ڈیٹیل موضع جندو شاہ چکری سیال دی ݙکھیساں، کیا صورت حال ہے، کیا صورت حال نہیں۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔